Sukkur press club Sukkur union of journalist جي وفد پريس ڪلب جي صدر آصف ظهير خان لوڌي جي اڳواڻي ۾ ڊي I جي سکر پير محمد شاهه سان ملاقات ڪئي. وفد ۾ ايس يو جي جي general secretary Ahkar Shah, S P C جي نائب صدر شهزاد تاباڻي شامل هئا. وفد ڊي I جي سکر کي قتل ۽ تشدد جي افسوسناڪ واقعي کان آگاهه ڪيو. ميرپور ماٿيلو جي صحافي نصرالله گراڻي ۽ صحافين ۾ موجود پريشاني، ڪاوڙ کان آگاهه ڪيو ۽ حملي آورن جي فوري گرفتاري جو مطالبو ڪيو. ڊي I جي سکر چيو ته هو صحافين جي خدشن ۽ واقعي جي سنگيني کان آگاهه آهن، ان معاملي تي جي آء ٽي جوڙي وئي آهي. هن وفد کي يقين ڏياريو ته نصرالله گڏاڻي تي حملو ڪندڙن کي جلد قانون جي گرفت ۾ آندو ويندو. وفد شهيد صحافي جان محمد جي قاتلن جي گرفتاري ۾ سست رفتاري تي يقين ڏياريو ته پوليس جون ڪوششون جاري آهن، قاتلن کي جلد گرفتار ڪيو ويندو. ان موقعي تي پريس ڪلب جي صدر ڊي I جي سکر کي پريس ڪلب اچڻ جي دعوت ڏني، جنهن کي D I G Sukkur office جو ميڊيا ڪوآرڊينيٽر فرحان سرور پڻ موجود هو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.